आऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। प्यारे बच्चों, अस्सलाम अलैकुम। हमारा आज का मौजू है ओलंपिक खेल। गए ओलंपिक खेल कथ वनान सबक परो अस लगे अमी मज पता ओलंपिक खेल क्या गए। ओलंपिक खेल गए वारिया अत मज बड़ बड़ खिलाड़ी निवान हिस्से। यह वारिया असल यथ कन मैच लगान टीवीन पे लगान अकि मुल्क बेकिस मुल्कस पत् वुचान आज कम जोन अम मुल्क नसा जोन पाकिस्तान नसा जोन हिंदुस्तान नसा जोन या चीन नसा जोन ऑस्ट्रेलिया नसा जोन इथे पे अरी अरी खिलाड़ी अत में गोबरो तुम पता ओलंपिक खेल क्या गए। आपने ओलंपिक खेलों का नाम सुना होगा। इन खेलों में दुनिया के बेहतरीन खिलाड़ी हिस्सा लेते हैं। आइए हम आपको इन खेलों के बारे में बताएं। ओलंपिक यूनानी लफ्ज़ ओलंपिया से बना है। यूनान की एक वादी का नाम ओलंपिया है जिसमें दरियाई इफ़ी बहता है। ये दरियाई बेहद खूबसूरत और कुशादा है। एक रिवायत के मुताबिक पहला ओलंपिक मुकाबला हज़रत ईसा अलैहिस्सलाम की पैदाइश से 1253 ईस्वी साल पहले कोलिज ने शुरू किया। इस रिवायत की कोई तारीख शहादत मौजूद नहीं है, बल्कि तारीख एतबार से ये कहा जाता है कि मुकाबले 884 कबल मसीह में शुरू हुए और फिर ये मुकाबला जारी रहे और 776 कबल मसीह से हर 4 साल के बाद ये खेल पाबंदी के साथ होने लगे। इस ज़माने में ये दस्तूर है कि ओलंपिक मुकाबले 1 महीने तक बराबर होते रहे। जो लोग इन मुकाबलों में हिस्सा लेते हैं उन्हें बड़ी मेहनत से तरबियत दी जाती थी। इस ज़माने में औरतों को इन मुकाबलों में शिरकत इजाज़त न थी। ओलंपिक में जो लोग 3 मुकाबले में अव्वल आते इन मजस्मे बनाकर ओलंपिया में नस्ब कर दिए जाए थे और जब ये लोग अपने शहर जाते हैं तो आम दरवाजे से दाखिल नहीं होते, बल्कि इनके लिए शहर पना की दीवार को तोड़कर रास्ता बनाया जाता था। खिलाड़ियों के साथ बहुत बड़ी भीड़ भी होती थी। ओलंपिक खेल त्यौहार के तौर पर मुनक्किद होते थे। इनके शुरू होने से पहला डुनुर्जी तमाम यूनानी में ऐलान करते कि ओलंपिया के मुकाबले में होने वाले हैं। इस ज़माने में आपस के झगड़े और लड़ाइयाँ रोक दी जाती थी। ऐलान का मकसद ये होता था कि मुल्क के हर गोशे से लोग बेखौफ खतर मुकाबले में शिरकत के लिए आ सके। इन मुकाबलों में औरतों, गुलामों और गैर यूनानियों को हिस्सा लेने की इजाज़त न थी। हिस्सा लेने वाले के लिए ये शर्त थी कि उन्होंने कोई जुर्म न किया हुआ, इनके अमाल अच्छे और पाकीज़े हों, उन्होंने कम से कम 10 महीने मुकाबले की तैयारी की हो और आखिरी महीना ओलंपिया में गुजरा हुआ। मुकाबले में पहले खिलाड़ियों का मुआयना होता और वो खेलों में दयानतदारी से हिस्सा लेने का ओहद करते। इन लोगों की बड़ी इज्जत की जाती। शायर इन पर नज़्म लिखते, संग तराश इनके मजसे बनाते, अवाम जलसे निकालते और ये खिलाड़ी मुल्क के बेहतरीन फर्जंद कहे जाते हैं। जैतून की पीतों का ताज पना कर इनके सरों पर रख जाता। ये यूनानियों के नज़दीक सबसे बड़ा एजाज़ था। दपान गोबरियो तुम बोजमुत जहाँ अमुक नाव ओलंपिक खेल हुंद। दपान यह हसा दुनिया में मशहूर यम खिलाड़ी आसान, यम मशहूर गिंदन वाल खिलाड़ी आसान, तुम निमान अत मज हिस्सा। तो वनो वो अत मुतलिक क्या यह हसा ओलंपिक यूनानी लफ्ज़ द्रामुत ओलंपिया से बना है। दपान यूनानी हसा अख वादी तथ नाव ओलंपिया जिसमें दरियाए दपान तत हसा दरियाए इफू अत दरियावस नाव। यह बड़ खूबसूरत, यह बड़ कुशाद, यह खुल डुल। दपान अत रिवायतस मुताबिक हसा ओलंपिक मुकाबल हज़रत ईसा अलैहिस्सलाम दपान यम सज पैदाइश गमज 1253 ईस्वी हरकुल शुरू किया। तमी वरी सह गमज 1253 53
عیسویَس منٛز چھِ یہِ گٔمٕژ اولمپِک کھیل شروٗع تہٕ تَتہِ ہسا روٗد یہِ اَتھ رِوایتَس مُطابق تاریخ شہادت موجوٗد نہیں بلکہ تاریخ اعتبار سے اعتبار تَمی تاریخ اعتبار ہسا روٗز یہِ کھیل کیٛازِکہِ یہِ مطلب یہ گیم اولمپک کھیل کے مقابلے 884 قبل مسیح میں شروع ہوئے 846 عیسوی تہٕ قبل مسیح تٔتھۍ منٛز ہسا گوٚو یہِ تَتہِ شروٗع یُس ہسا حضرت عیسیٰ چھِ گٔمٕژ پیدٲیش مطلب پیدٲیش ییٚلہِ سُہ زاو تمہِ برونٛہہ چھِ گٔمٕژ حضرت عیسیٰ کی پیدائش سے پہلے تمہِ برونٛہہ چھِ یہِ گٔمٕژ شروٗع تمہِ برونٛہہ چھِ یہِ کھیل گٔمٕژ شروٗع ییٚلہِ 776 قبل مسیح ہر 4 سال کے بعد ہر 4 ؤری پتہٕ ہسا چھِ گٔمٕژ یہِ پابندی سان لٔج یہِ گژھنہِ پابندی سان لٔج یہِ کھیل شروٗع گژھنہِ اَتھ زمانَس منٛز ہسا اوس یہِ دستوٗرٕے یہِ رِواجی اوس اَتھ زمانَس منٛز اولمپِک کھیلہِ ہُنٛد مُقابلہٕ ہسا اوس أکِس رٮ۪تَس تک روزان برابر جٲری دَپان یِم ہسا لوٗکھ اَتھ حِصَس منٛز مُقابلہٕ ٲسۍ نِوان تِمن ہسا ٲس بَڑٕ محنتہٕ تہٕ تربیت یِوان دِنہٕ کیٛازِکہِ اَتھ زمانَس منٛز اوس عورتن زَنٮ۪ن اوس نہٕ اَتھ مُقابلَس منٛز دِوان شِرکت کرنہٕ کینٛہہ اِجازتھٕے اوس نہٕ کینٛہہ کیٛازِکہِ یِتھ کٔنۍ آز چھِ زَنہِ گِنٛدان یِمن مُلکن منٛز گژھان گِنٛدنہِ اِنٹرنیشنل کھیل مُلکن منٛز گژھان گِنٛدنہِ یِم کھیلہٕ آز نسا چھُنہٕ تِمن دۄہن اوس نہٕ اِجازت یِوان دِنہٕ کِہیٖنۍ دَپان یُس ہسا 3 یِمن اولمپِک کھیلہِ منٛز 3 مُقابلن منٛز یی ہے اول فٔسٹ یی ہے کٲشِر پٲٹھۍ دَپان أمِس ہسا اوس یِوان اولمپِک کھیل نصب کرنہٕ کیٛازِکہِ یہِ ٲسۍ یِوان أمسٕے دِنہٕ نصب کرنہٕ گوٚو کھڑا قٲیِم کرُن کھڑا روزُن تہٕ یُس ہسا یِم عام یِم لوٗکھ عام شہری ٲسۍ تِم ٲسۍ اپنے شہر جاتے عام دروازے سے داخل نہیں ہوتے تِم نسا ٲسۍ نہٕ عام دروازٕ کِنۍ دٲخل گژھان کِہیٖنۍ کیٛازِکہِ یِم ہسا ٲسۍ درواز دیوار کو توڑ کر راستہ بناوان یِم ٲسۍ دیوار پھٕٹراوان تہٕ اژان ٲسۍ بناوان ٲسۍ تٔتھۍ وَتھ تہٕ نیران ٲسۍ تَپٲری کھِلٲڑٮ۪ن سۭتۍ ہسا اوس واریاہ بھیٖڑ آسان یِم کھِلٲڑۍ گِنٛدنہِ ٲسۍ گژھان یِمن اوس واریاہ دَپان یہِ ہسا اوس تہوار یِتھ پٲٹھۍ بوٚڑ دۄہ چھِ مناوان یِتھَے پٲٹھۍ ہسا اوس یہِ اولمپِک کھیل یِوان مُنعقد کرنہٕ دَپان اَمہِ برونٛہہ ہسا اوس ڈُنڈوٗر کران اعلان کران آز ہسا چھِ مُقابلہٕ 2 مُلکن پانہٕ ؤنۍ اَمہِ سۭتۍ اوس گژھان یُس اَتھ زمانَس منٛز اوس پانہٕ ؤنۍ لڑایہِ جگڑٕ سُہ اوس روکان لڑایہِ جگڑٕ اوس لڑایہِ آسہٕ آسان جگڑٕ ٲسۍ گژھان تَمہِ سۭتۍ اوس روکان اعلانُک مقصد ہسا اوس یِہوٚے پرٛٮ۪تھ کُنہِ مُلکَس منٛز گوشے گٔے کان پرٛٮ۪تھ کُنہِ مُلکَس منٛز ہسا گژھِ کَنَن منٛز خبر کہِ لوٗکھ یِن بے خوف بے خطرٕ مُقابلَس منٛز کَران شِرکت دَپان اَتھ منٛز نسا آسہٕ نہٕ زَنہِ اَتھ مُقابلَس منٛز نہٕ غلام نہٕ غیر یوٗنٲنی ٲسۍ نہٕ حِصہٕ نِنَس منٛز اوس نہٕ یِمَن اِجازتھَے کٕہٕنۍ تہِ حِصہٕ نِنَس منٛز ہسا ٲسۍ کٕمہٕ یہِ شرط یِوان تھاونہٕ یُس ہسا اَتھ منٛز اَتھ اولمپِک کھیلہِ منٛز حِصہٕ نی سُہ ہسا گژھِ نہٕ تٔمِس نسا گژھِ نہٕ کانٛہہ جُرم آسُن تٔمۍ سٕنٛدۍ اعمال گژھن بَڑٕ نیک تہٕ پاک آسٕنۍ تہٕ کیٛازِکہِ تمہِ خٲطرٕ ٲس پٮ۪وان کم سے کم 10 رٮ۪تن تیٲری کَرٕنۍ ٲخری 1ہمِس رٮ۪تَس منٛز ہسا اوس پَتہٕ لگان اولمپِک کھیل دَپان ییٚلہِ ہسا یہِ مُقابلہٕ اوس گۄڈٮ۪تھٕے کھِلاڑٮ۪ن گژھان یِم ہسا یِمن ہسا ٲسۍ وٕچھان یِم چھِ وہ کھیلو میں دیانت داری تِم ہسا ٲسۍ کھیلن منٛز کران گِنٛدنَس منٛز دیانت دٲری ٲسۍ حصے لینے کا عہد کرتے یِم ٲسۍ دیانت دٲری سان نِوان عہدٕ ٲسۍ یِم کران وعدٕ ٲسۍ یِم کران تہٕ أسۍ ہسا کرو دیانت دٲری سان ہسا گِنٛدو یِمن لوٗکن ہسا اوس بَڑٕ عزتہٕ سان ہسا ٲسۍ یِمن وٕچھان یِم کھِلٲڑۍ ہسا یِم زینان ٲسۍ یِہِنٛدِ خٲطرٕ اوس جلسہٕ پٮ۪وان کَڑُن یہِ ہسا اوس پنٛنہِ کھِلٲڑۍ پنٛنہِ مُلکُک اکھ بہتریٖن فرزنٛد گۄڈنِچو مطلب یہِ ہسا اوس اکھ فرزنٛد کھِلٲڑۍ یِوان ماننہٕ اکھ بہتریٖن یِمن ہسا اوس یِوان تاج بناونہٕ یِمن اوس تاج یِوان بناونہٕ یِژ پھِرِ یِم زینان ٲسۍ یِمن ٲسۍ ٹرافی دِوان اَتھس منٛز یِمن ٲسۍ میڈل دِوان اَتھس منٛز یِمن ٲسۍ کران کٲم 3 ریٚتۍ اوس یہِ مۄکلان یہِ میچ پتہٕ ٲسۍ یِم کران کٲم پتہٕ اوس یِمن کلس لاگان تاج سوزان ٲسِکھ پننِس یوٗنان کِس مُلکس منٛز بڑٕ عزتہٕ تہٕ اوبرے سان کران ٲسِکھ واپس بچو یِم مۄکلو اَسہِ أڑہنا آز پٔرِتھ وۄنۍ پرو أسۍ پگاہ 2م پیرا باقی وسلام